مجلس ہے یہاں ود سے بیٹھو شیخ مجلس کو بپا حکم دیتی ہے یہی زینب بنت ابی زینب بنت ابی زینب بنت علی زینب علی در بنت علی پہ اکثر سدائے شکر کیا میں نے بھی اس چوکٹ پر جبھی سجدے میں جبھی میں بھی کہتا تھا یہی زینب بنت علی زینب بنت علی زینب بنت علی زینب بنت علی کون ہے مولا میرا تم کو بتاتا ہوں ابھی آ بیٹھو تمہیں تلقین سناتا ہوں ابھی کیا تمہیں یاد نہیں ہے مددگار میرے زینب بنت علی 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 زینب